یہ محسوس چھ واریہ تباہ گوت موبائل چھنس یلے تراون انٹرنیٹ چھنس یلے تراون فیس بک تو واٹس اپ چھنس یلے تراون واللہ وتی پکن پکن تو وچھو دوہن مسن بن چال چار عبی ابن کعبن ون یل درود حکم کر ربن مومنن دبن باس چور میں سس پڑن دو فرموس اگر ام خود زیادہ حصس پڑن سلام پھر ام پر چھو کیتس ٹائمس انسان دعا کر مان تو تے گھنٹہ چھیے پر ذکر اذکار کر دبن گھنٹہ مز آس پندہ منٹن درودی پڑن دی آرس فرموس اگر ام خود زیادہ پڑے چان خرچ بیت دبن ونی آس نصف ٹائمس پڑن درودی نصف آس مگر پننی خط فرموس ام خود زیادہ دی پڑ دبن ونی آس ترین حصن درود پڑن ایک سی حص آس آس پننی خطر مانگن فرموس اگر ام خود زیادہ مانگش چان خرچ بیت کابن کور عرض دبر ون چھس واد کرن یوس ٹائم میں مگلے درود یوت آس پڑن پنی خطر منگی نہیں یا رسول فرموس رسول فرمیس عبی اگر سب پنیس ونس اندر پی زور چھوکنا سا صرف درود یوت پڑن پنی خطر منگی اکنا منگن والے ہی خود زیادہ کری آتا حضرت اچھی واد دیور محمد رسول إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اما بعد الا فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد رسول الله صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم وقال النبي صلى الله عليه وسلم من أحب سنتي فقد أحبني ومن أحبني كان معي في الجنة اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم اجعل القرآن الذي مربي قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وسخاب همومنا وغمومنا. اللهم استر عوراتنا وامن رواتنا. اللهم أعتق رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا وذرياتنا من النار. اللهم ارحمنا وأنت خير الراحمين. اللهم احفظنا وأنت خير الحافظين. اللهم ارزقنا وأنت خير الرازقين. اللهم اشفنا وأنت خير الشافين. اللهم إنا نسألك إيمانا كاملا وقلبا خاشيا ولسانا ذاكرا ورزقا حلالا طيبا وتوبة نصوحا وتوبة قبل الموت وراحة عند الموت ومغفرة ورحمة بعد الموت والعفو عند الحساب والفوز بالجنة والنجاة من النار برحمتك يا عزيز يا غفار. ربي ارحمهما كما ربياني صغيرا. ربي ارحمهما كما ربياني صغيرا. اللهم اشف مرضانا ومرضى الحاضرين. اللهم اشف مرضانا ومرضى الغائبين. اللهم اشف مرضانا ومرضى السائلين واغفر لموتانا وموتى المؤمنين. وصلى الله على النبي وعلى آله وصحبه أجمعين. آمين يا رب العالمين. تمنى تم نسينس غسغا مقمدينس تمنى تم نسينس غسغاب مقمدينس أرقال تم يدينس غسغاب مقمدينس أرقال تم يدينس غسغاب مقمدينس خسب پوش وطرن دیکھم اگر سدرشن کر خسب پوش وطرن دیکھم اگر سدرشن خویم خدا نبی اس غسغاب مقمدینس خویم خدا نبی اس غسغاب مقمدینس تمنا چھم مسینہ سے غسغاب مقمدینس مجھا براؤز تن سند منت میں چھم یم سنز وچھا براؤز تن سند منت میں چھم یم سنز
شهجار قسم وجود قسخاب مك مدينة شهجار قسم وجود قسخاب مك مدينة تمنى ثم سينس غصغاب مك مدينة رب كابس تواف كرخا هجر سب بوس دمخا كابس تواب کرغا ہجرس ببوس دمغا لگغا بتت شخارس گچغا مک مدینس لگغا بتت شخارس گچغا مك مدينس تمنى ثم نسينس غصغا بمك مدينس أرمان غشن مبوري كر رہا متق نزولي أرمان غشن میں پوری کر رہا متق نزولی مدعا چھ منتظر سے غصغاب مک مدینے مدعا چھ منتظر سے غصغاب مك مدينس تمنى ثم سينس غصغاب مك مدينس أرقان ثم يدينس غصغاب مك مدينس سری تعریف اللہ تعالی حس حق اس کائنات دغلا شریک خالق تلا شریک مالک بیش بہا درود و سلام درود عظمت درود و برکات برزات اقدس خیر الانام حضرت احمد مجتبی محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم حمد و ثنا تو درو سلام پت اللہ تعالی سن فضل و عنایت فضل و کرم اس ربی کائنات اس کائنات سندر ان پت مسلمان غرب اندر انت امتی بناون حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر کہی نہ آسن یہ دولت سے سٹا کافی تو شافی کہ اس چھو ٹوٹ کائنات سندر سرشت اس کائنات سندر ٹوٹ سو دعوت سو منحج سو طریق یس کامیابی تو کامرانی خاطر ہے تھا و کائنات محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم رب العالمین سنز ان غینت نعمت نہ صرف کائنات سندر بلکہ کائنات پتتے بنی نو انسانس پنن نیکو کار بندن پنن نعمت سود نوازن اول ذات ذل جلال حضرت اللہ کرنت من نعمت سنندر ونن والن تبوزن والن تشامل ربی کائنات مگر ہم خطر شو فارم اللہ طریقی قار از گچہ ہر موڑس پڑا سن رضا حضرت اللہ از گچہ ہر موڑس پڑا سن تابیدار تو فرما بردار حضرت محمد رسول اللہ
صلى الله تعالى عليه وسلم باز سواري ابوجمت بوز نے پت چھو وقت یلی اسے عمل اندر انش کرو کوشش ہر کانس چھو کائنات سندر دعوی میں چھو ٹوٹ ربی کائنات آسن دیگس امس رب العالمین سن صفت الرحمن امس رب العالمین سن صفت چھو الرحیم یم رب العالمین ان کائنات سندر پنن تعارف دیت اکیس لفظ سورہ مبارک سندر قل هو اللہ احد یمن ونیو برمجن لمن والم قاج وٹھن لمن والم قبرن سجد کرن والم آستانن دشگنن والم رب العالمین اس بغیر رب العالمین سنن ولین بزرگن انبیاء کرامن حزن قبرن سجد کرن والم یمن کریو واضح یا رسول اللہ قل یمن فرمویو هو اللہ احد یمیس عطا دارو یمیس امن فعلو یمیس اولاد منگو یمیس رزق منگو یسن دربار سجد تراو یسن دربار ڈکو جھکاو یسن خاطر کھڑا گسو یسن خاطر عبادت کرو سچلا شریک حضرت اللہ اچھین مسلک بمانن بغوس اہل الحدیث بمانن بغوس شافی بمانن بغوس مالکی بغوس حملی بغوس حنفی بغوس سہروردی یچو قرآن مجید سندر رب کرن واضح یمن ونیو یا رسول اللہ مکریو پانی نماز زایات بربا مکریو پانی صدقات و خارات زایات بربا مکریو پنن عمل زایات برباد یمن ونیو اچھو شوب یلی مونیو تو زونیو هو اللہ احد سچلا شریک حضرت اللہ اللہ السمد سچو بینیو یہ مس مانگن چھوکنا پھلائیں گو بادشاہ پھلائیں گو جنو پھلائیں گو مشکل خوشا پھلائیں گو حاجت روا یمن سے مانگن چھوکنا یمچن بینیا یمچ پانا مانگن و چکیا دینی یمچ پانا آت فعلا ون و یمچ پانا دامن فعلا ون و یہ اس کیا چی قطعی از اول تا آخر از آدم تا قیامی قیامت رب اس پت افضل ترین بند محمد رسول اللہ سچو مانگن وول در دربار حضرت اللہ یمن ونیو اگر کام مگنی نشو منزا اگر اولادو نشو منزا اگر پریشانی نشو منزا اگر حاجتو نشو منزا اللہ سمد بے نیاز چو حضرت اللہ لم یلد و لم یولد یمن ونیو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن سرب سنتا دارف دنیا و کائنات اس محمد رسول اللہ سچن کاسے زامو تزاو نکوین نشتس مول نشتس مول نشتس اولاد ولم یقل لہو قفن احد تنس ہیوچ نکا تنس برابر نکا تنس مقابل نکا یہ دونوں حلو نس ہیوچ فلو کائنات کے امام محمد رسول اللہ حدیث مارکن اندر یہ آخری تکلیف سندر اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سارے ازواج مطہرات ہیں بلائی تکلیف چھو محمد رسول اللہ اگر تو اجازت آسے یم ایام گزار رہا بوانی آخری عائشہ سے خجر سن ساری جو جاز تکلیف سے زیادہ دی گسل ام بدن فرموخ میرے دفتر خاتون جنت فاطمہ زہرہ انہوں بلائی تب اس بلاون چی آبا جار
ابا جان چھن معمولی شخص ابا جان چھ محمد رسول صلی اللہ علیہ وآلہ وسلم ام المؤمنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ قرن بیان فرما بنیلی قدم مبارک طلن از خاتون جنت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ عائشہ آسمان جی خنج غسن عائشہ آسمان جی خنج غسن تسن ادا اسرالن تسن وطن اسرالن تسن بیہن اسرالن تسن قدم مبارک تراون تو طلن اسرالن با محمد رسول اللہ صلی اللہ حدیث بارک سندر شام حضرت حسن دا حضرت حسین سیدی شکل مبارک رلن محمد رسول اللہ رب العالمین بیان کرن یگو کائنات افضل ترین بعد از خدا بزرگ توی سمخت سا یہ شکل مبارک تیس کانسد کانسد رلن مگر رب العالمین فرماون بشو سو ربنا یم سو تعرف تجو تو محمد رسول اللہ فلم یکل لہو کفنا حد سچن کانسے ہیو کسن ونی ہیو رب کو فلوئی نسو اسے کو ونی دست مبارک چھو ربس کیوں چھوس یہ حقو نوئی مشابت حقو نوئی دیتی چشمانی مبارک چھو ربس عرش مجید اس پر چھو مستوی رب العالمین کیوں چھو یہ حقو نوئی بلم یکل لہو کفنا امسی رب سنتا رب دنیا و کائنات محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ام سنتیج تعریف کر رہی ہوش تعریف اللہ اوی ون ونن ویل دبن کنس کن آشم الحمدللہ کنس کن آشم الحمدللہ ربا لکن سے واریا لکن جواریا نیچو گو آئی براند حاجت گئی بیرا براند ریزی کو بی درواز مگر اچھ زور مت یہ من سار نہیں اندر چلا شریخ حضرتی اللہ کنس کن آشم یہ غوفز لو کرم الحمدللہ یہ چھن کام فضل کے یہ کم کرم کی یہ کم مہربانی کی چاہو اس سمجھ لا شریک حضرت اللہ یہ چکوتیا شرک سندر بڑی ادستن بڑ جماعت ادستن کرکنا تلن بڑی اگر توحید آخن سمجھ کے یہ چھو کرنجلے آپ سار نزبرا چیزے بڑ دولت بڑ دولت اور کان خان کر سن لیجئے اگر توحید جب مکمل آسینا گناہ ہے کیا نیسی یہ جن کون گمت پڑھے نیسی محسو گمت گناہ ہے کیا نیسی کل بنی آدم خطاون بنی آدم چھ ساری خطا زد ایک اس کام بے ازاد قرآن مجید چھا سی گوا یہ توحید کریو مکمل یعنی شرک کس نجاست سندر ارسیو اگر گناہ آسنے ہو اِلَّا لَا هَلَا يَغْفِرُوا يُشْرَقَ بِهِ وَيَغْفِرُوا مَا دُونَ ذَلِكَ لِمَنْ يَشَا پسند غسم بکر ہو ماں آپ سیر سے مگر اگر شرک آسنے اگر شرک ہو سنا اگر بدت ہو سنا ام اللہ کی انہیں کنی شو کرنجلی کرنجلی غسن آپ سار اچھا لڑے تو اس سے اس دفعہ نماز پڑھو یہ گس قبول کرن رب العالمین اس دفعہ صدقہ خیرات چھ دیون یہ کس قبول کرن رب العالمین عمل محض چھ ایسے آئی مسجد اندر یہ جن دودھ گھنٹ بہت درائی یہ کرا عمل ات عمل شو شوب یہ قبول کرس رب العالمین ورنہ شکو جہ نماز یہ من بچس چھ یہ نماز لائن سلام پھر تھیو یہ من اندر متھین حضرت دی اللہ ورنہ شکو جہ خرچہ ونوے یہ موسیل گورنر جہنم یہ نزالن تمن اندر آسی سخی کیا ہے انا سے خرچا بنو تم چھ خرچو مت مگر خرچا ون چھ سو تو مت خرچا ون چھ سو تو بار یا عالم
نوٹ کھارن وول ایستن سارن کھارن وول ایستن بادشاہ ونن وول ایستن یوسا سو لڑائی چھنس والا اگر حق ونن اگر حق ادائی کرن حق چکال اللہ حق چکال رسول اگر یہ کھوٹن تمن ترین انسان اندر آئے سیدھی یمو سے جہنم زال نہیں یہ علم لہذا گرش عملی شعوب یلی سمجھی گوڑا حضرت اللہ جل جلالہ جل شان واللہ اگر کہی ناسون تو پی جون زہی گنزراون ابراہیم علیہ الصلوۃ والسلام سون کن سیزن اس امت رب العالمین کن سیزن تو اس حق یور کن کائنات اس نا یور اس اکی حق اس ایم سی اے کس سون امت رب العالمین حق چھن ڈیپینڈ کرن تو پی اگر کمی آسن اکثریت اگر کمی آس حق اس پٹھ نماز او اگر عمل کمی آس کمی تو پی گو نہ پانچن وقتن چھ چور پڑی پانچن وقتن چھ چور پڑی سو گو کم کم پی گو اگر پانچے پڑو امیلا ہکو نہ پی اگر ماہ رمضان چھ روز یو تھو نفر روز ہکو نہ تھئی اگر استطاعت آس نہ باوجود حج یو کرو نفلی حج کرو نہ کم یتھ ہن اگر عمل کرو تہجد سم اگر آس نہ فرض آسنگ اگر آس نہ ات عمل چھ شو تیلی یل زان نی حضرت اللہ جل جلالہ جل شانہ او ون میں یچھ فضل حضرت اللہ یم سن دل اندر ترائے رب العالمین توحید توحید سن دل اندر رب العالمین دد بان سندر تراو شراب خان یہ سوری خراب گسنا سوری خراب اگر یتن دل اندر رب اس بسن اتے اس واریا بسن چھ نجاست غبان ات کج بی بی حضرت اللہ اگر وپر بسن اگر وپرن جائے اس مسجد اگر وپر اتے شریک مٹھاراون ربوبیت اندر الوہیت اندر وحدانیت اندر رب کائنات اور رسالت اندر محمد رسول اللہ صلی اللہ وند بده کوسز آسو یس رب العالمین است شریک ٹھہرائے رب العالمین است شاہد ٹھہرائے کا شریک رب چھ سری مانن امس مقابل کوس چھ مانن رب العالمین بیان کرن ومن الناس من یتخذ من دون اللہ اندادا یحبونہم کحب اللہ باریا لوک چھ لوکو مزیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم من یتخذ من دون اللہ انداد یم ربس بغیر چھ باقین حلم دارل یم ربس بغیر چھ باقین ناد دیول یم ربس بغیر چھ باقین گنات تلل یم ربس بغیر چھ باقین مشکل کشا خاجت روا مانل اولاد دن مول مانل انداد یحبونہم تمن سوچ تتھوی محبت کرن تمن چھوانن بادشاہ بادشاہ چھو حضرت اللہ تمن چھوانن مشکل کشا چھو حضرت اللہ تمن ونن یمی چھا اولاد دن وول چھو رب العالمین انداد یحبونہم کحب اللہ یمن سوچ تتھوی محبت کرن یت محبت کرن اس با حضرت اللہ جل جلالہ جل شانہ والذین آمنوا مگر ایماندار ایماسن یمن روب سمجھ آسن اومد یمن سمجھ آسن اسلام اومد والذین آمنوا اشد حبا للہ تمن سیتن گردن تمن نیتن مار لوٹ تمن کردن نقصان تمن دیتن پام یم گئی خنوٹ تمن دیتن پام یم گئی مچ خلن وال تمن دیتن پام یم گئی فلان تے فستان والذین آمنوا اشد حبا للہ تم ہیکن سو بھی برداشت کرے مگر تم نہ چھ شریف مزار رسول جلال حضرت اللہ تمن چھ ٹوٹ حضرت اللہ جل جلالہ جل شانہ
وانا بور فانن دمان کا سانتا سے کن بیامت آق قدم چو سے والباہو نی بنو رب العالمين والباہو نی رب العالمين میون رب قس یمس نیجا کنس رب سکن دعوت وانن بور فانن گا سانتا سے کن بیامت آق قدم چو سے وش رب العالمين کودا رحیم جوان چوم دا قدم الحمد لله صدق دارو بي دس دے ساو حد دن وعدو شئی کرن حضرت اللہ صحیح تمس کن آخ قدم صحیح چکن دا قدم یو رب العالمین محمد مصطفیٰ پری میں جتنا میں جتی ہوتا تمی بنو اس امتی حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تمنا امور انبیاء کرام اگر اس نبی آساؤن اگر اس پیغمبر آساؤن اگر اس رسول آساؤن اس آساؤ امتی حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس کی خوش قسمت ام ربن سر امتی حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم محمد مصطفیٰ پری میں جتنا میں یہ منت تھونا میں الحمدللہ یہ منت تھونا میں الحمدللہ یہ تو منت رب العالمین اسکنا مبوس کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمانوں جوانوں بزرگوں ماں جو خمشیروں گوڑے یور جنوانوں میں نے مسلمانوں میں نے کرہن مازو ایم سائی بس جو یور جلو تیو درود سلام سوزن محمد رسول لکھ ونی کیا ونی واللہ ایشو سانن دادن دوا ایشو سانن مشکلن حال ایشو سانن زخمن کروڑ درود برزات اقدس محمد رسول پڑھن جو واللہ پڑھن لو کیا پڑھن سپر جو سوئی درود یو سشنو صاحب درود محمد رسول اللہ صلی اللہ بات پکن پکن وانے پینج پیٹ یہ معاشر شوالی احتابہ گو موبائل سنس یا لئی تراون انٹرنیٹ سنس یا لئی تراون فیس بک تو واتس اپ سنس یا لئی تراون واللہ بات پکن پکن تو وچھو دو دن مستن بن چال چار عبی ابن کعبن ون یل درود حکم کو ربن مومنن دبن باس چور میں سس پڑن دور فرمو اس اگر ہم خود زیادہ حصص پڑن سلام پھر ان پر چو کیا چس ٹائم اس انسان دعا کر مان تو دے گھنٹہ چھیے پر ذکر اذکار کر دبن گھنٹہ مزا اس 15 منٹن درود ہی پڑن یا رسول فرمس اگر ہم خود زیادہ پڑھ چان خود چھ بیت دبن ونی اس نصف ٹائم اس پڑھن درود نصف اس اس مگر پننی خط فرمویس ہم خود زیادہ دی پڑھ دبن ونی اس ترین حصن درود پڑھن ایک سی حصہ اس اس پننی خط ر منگن فرمویس اگر ہم خود زیادہ منگے چان خود چھ بیت عبی ابن کعبن کو عرض دبن ون چھس وعدہ کرن یوش ٹائم میں مگلے درود یوتا اس پڑھن پننی خط ر منگی نی یا رسول فرموس رسول اللہ فرمس عبی اگر سب پنس ونس اندر پہ زور چھوڑنا سا صرف درود ہوئی اور پڑھن پنے خطر منگی اکنا منگن والے ہی خود زیادہ کری آتا حضرت اللہ اچھی وعد دیو محمد رسول اللہ پڑھن جو درود یہ کرو شفاعت واللہ یہ کرو وصالت پھسے کیا سا شنگل پوری مولی صبر بناز وصالت شفاعت دے بس ونچے نبر کنے جواب دن دے عمل کر وصالت وابتغو الیہ الوسیلہ نماز کر وصالت درود کر وصالت ذکر اذکار کر وصالت تلاوت کر وصالت روز کرن وصالت سب ایک نڑی مڑی بھائی کس پتے پک شیخ عبدالقادر جیلانی بھائی میں خطر وسیل یہ وسیل شلیز مانے یہ آپ تمہوں کر عمل پننی خط کر پننی خط درود کرے وصالت ہاں ہاں کان کھول کر سن لیجئے وصالت کرے درود
اتھ گژھ مہر آسن یہ گژھ چلن وول آسن ضرور ان پانے بنومت آسن میڈن کشمیر آسن ضرور ان میڈن یو پی آسن ضرور یہ گژھ آسن سوئی درود یت درودس مہر تر محمد صلی اللہ علیہ وسلم یل یہ سوئی درود آسن تیل چھ سون ایمان درود دس فضیلت رسول تاجدارن کس ون درود میں پڑھو سون ایمان سون اعلان درودن دس فضیلت رسول تاجدارن یڈالیا صبح شام سوزناس مبارک یڈالیا صبح شام سوزناس مبارک کوئی رفا پیری پیرن گنڈ تت پیٹ سینس کوئی رفا پیری پیرن گنڈ تت پیٹ سینس توئی آہ لے خدیسن ات تل نس مبارک یتھے ہوتا نول بن پیر سن محبت کیا گو پیر سن محبت کمس رشتہ کھین والس آ گوشتاب کھین والس آ کباب خاطر ہوتا پیر مان کن ایمان گھ آسن چامین ٹوٹ سنت نبی سون یار چامین ٹوٹ سنت نبیس تو سون یار توئی آہ لے خدیس بڑی پڑ نس مبار سمت یم گئی مچھ خلن گنی عبدل طالبین بہ دمے خیت تمام عمر رب العدین کرن وول جاری امین کرن وول سینس پڑ ات گندن وول حضرت شیخ عبد القادر جیلانی علیہ رحمہ بڑن ازو مسلمان درود مگر حقیقی درود خان گو سو یمس ہر موڑس پہ ٹوٹ آس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب ماننس مبارک نبی ماننس مبارک نبی سے درود سوزنس مبارک مگر پنی زندگی اندر دی سے نظر پنس وطنس تو بہنس اندر پنس ہمسوئیتس اندر پنس خاندرس تو غمی اندر پنس رشتہ داری اندر پنس تجارتس اندر یہ مخالف بنک محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم یل دعوت دت امی کن رش یل دعوت دت توحید کائنات کائنات پیغمبر چانن میانن چشمن شہجار محمد رسول اللہ نظران وفد خاو نظران بادشاہ سی سوئی امی ون پنس کیبنٹس اندر دپن چھنا سارا اس تو سوزون وفد در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرف ژۄداہ عالم کھڑا ژۄداہ عالم بنو اخ عالم زیوٹ یم چھ ژۄداہ ژے سۭتۍ ژٕ گوکھ زیوٹ یہند طرف تہ کرکھ ژٕے کلام با محمد رسول اللہ تمس صاحبس پرز عیسیٰ متعلق کیا تم سن ایمان سہ کیا ون مرن پتہ گھ قبر متعلق کرز سوال قیامتس متعلق کرز سوال جنتس تو جہنمس متعلق کرز سوال تمس صاحبس اگر تم صحیح جواب دیت تیل ما پی اسہ پن موقع بدلا اس تہ ما پی ایمان ان با محمد رسول اللہ اگر تمس جواب درو نا اگر سہ پیغمبر آس سہ دی ان سوالن جواب اگر نعوذ باللہ بزور اس اگر ان سوالن جواب دراس نا تیل پی پز اس تیتھے سٹیپ تلن تیتھے قدم تلن تیل ما پز اس جنگ کرن با محمد رسول اللہ آئی ژۄداہ عالم
ويدر خدمت رسول الله صلى الله عليه وآله وسلم زفلو كلام کرو علاق صلاة کرنا پت تو اجبان نسبان اسمان النبي الله فرمو يسا اسمان تو حضرت عیسیٰ علیہ السلام اس متعلق تون موقف جواب دیت محمد رسول الله ان کے مطمئن مرن پت کیا غش جواب دیت نبی رحمتن جنت است جہنم است متعلق قیامت است متعلق قبر متعلق وار یا سوال کر نظران کلی من نبی رحمت سارے سوالن جو معقول جواب نبی رحمت تجو سچاڑ پان نحس تجو گائیڈ کرن عرش پر حضرت اللہ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوغا جهاز من جواب يا رسول الله يل جواب مغلوب دي جن کے مطمئن تو گج دیوا زمین اس کر پان میں مشور نے ابرک نے فرمایا تو شو اجازت درائے صدا و علم درائے صدا و علم نبرک مشور ج کرن ان صاحب جو سار نے سوال جواب وں کیا موقف کرو وں کیا بنو اس مشور کر سالو آئی در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یہ تو ولو برحق چوئی یہ تو ان موقف عیساس مطلق تی سونت یہ تو ان موقف جنت اس جہنم اس مطلق قیامت اس مطلق قبر مطلق سون موقف تی ہوئی کوئی نہیں فرق چن تو نے سقید است سانی سقید است اچھا وہ اگر یہ سور اس مانن تو اتمانن اس تے رب مانن تو اتمانن یہ سوری مانو رب تمان خون تو اتشون مانن اگر تو ذات مانو نیا رسول اللہ اکی چیچ میں سور سوا یہ تو ای موقع یہ تو ایمان یہ تو ای عقید تی سون اکی کات مہن تو سوئی تو ذات مانو نیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم چھ گفتگو کرن پانے وان یم چھ کلامی کرن پانے وان تعلق جوڑ جبریل علیہ السلام عرش والی رب فرمو جبریل جبریل گس در خدمت رسول اللہ دبس من علی من جواب قل من فرماو یا رسول اللہ ان کنتم تحبون اللہ اگر توی تجھون رب مانن اگر توی تیم سری چیز مانن قل ان کنتم تحبون اللہ توی تجھون نا شٹوڑ رب کائنات پھتا بیونی تل جو مین اتبا کریں تل چون چارے رب مانن سوچ سوچ مانن محمد رسول اللہ رب مان لگن کنے اگر مانی ہن محمد رسول اللہ یمن ونی واز تو یہ ونو ایش پوز مگر رب مان نسو تیل شو یہ مانی ہن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ موتو بگر سیمان نو تونج ذات استے بدل کیا دی رب العالمین ربن فرمو یحببکم اللہ توی سوچ کر محبت تیل حضرت اللہ جنوبکم بے اگر ترہن ورین گناہ گئی و سجن ورین گناہ گئی و پانچان ورین گناہ گئی و اسلام کرو قبول بچ میں گناہن کرو مغفرت حضرت اللہ مگر تیلے جلے مونی ہر محمد رسول اللہ واللہ غفور الرحیم تو مزانیو ترہن ورین خنین گنگن کیا بنی سجین ورین پانچان ورین گنزن سیاک ورین کیا بنی تو لبیون پانون رب العالمین رحم کرن وال افو کرن وال درگزر کرن وال مگر شرط چو مانی خون اتبا کریو پت پت پکن وال بنیو محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم شکر یا رب اسی پیک چھو بڑے احسان جون گو منور سائنن دلن ایمان جون پاد کرت جلت انسان عرش و فرشی
كن فيكون نسقوا قرآن جول قل الكنتم تحبون الله فاتبعوني يحببكم الله اچھو شوب يل اتباع کرو يل بدبر پکن وال بنو محمد رسول الله صلى الله عليه وآله وسلم نبی سن محبت آسن گس يشي ایمان اگر نبی سن محبت آسن کہن عمل لگن کن یہ تامن توٹ آسن تمام خود پنزو خود ونیو فاروق اعظم رضی اللہ تعالی یل فرموحیس عمر تنکوتا توٹش محمد رسول اللہ دوما تمام کائنات خود مگر پنزو خود نکی یا رسول ایمان دار سو اخ چیز نہ امس نشانی چھ ابزور آسنی کی صحابہ قرارز ایمان دار ہے کہ بز دل اس فرمو ہے گوسنا آسن مگر ہے کہ اس ایمان دار ہے کہ بخیل اس فرمو ہے گوسنا آسن مگر ہے کہ اس دل تے ایمان دار عرض کرن ایمان دار ہے کہ ابزور اس فرمو خاشا ور ایمان تا اپوز یمس چیز رلن لیکسی جائے یل اپوز تلن ایمان یل ایمان تلن اپوز جوازی قرب محمد اگر کنس بچن آئیسی پنس ایمان اس مطلق بکوتا شس ایمان اس اندر پخت سو گیس پنس پانس پر نظر کارن میون وطن میون بیون میون کاربار میون ہمسویت میون رشتہ داری اتن در کوتا شسو پیزور اگر یہ پزیور آسن سن ایمان چھو مکمل اگر یہ اپزیور آسن نبی او فرمو اپوز تو ایمان رل لکی یہ اس پر وشفن اپوز گندن گندن اپوز مخول کرن سندر اپوز اپوز شاپوز اپزیور ہی کنی ایمان دار آسن پھارو کسیم ہے کیا نا بینی تو چھو میں سارے دنیا کو ٹوٹ پنی سوک ہوتے ٹوٹ ہے کیا ناز بینی نبی او کچیرے او فاروق اعظم سن سینے مبارک پت کجا دل پتو شا کے مونا دلن کن یہ کیا نا بھائی اگر ایماندار چھن اب زور آسا امیس دل سندر آسا امون واضح دبن نا پن زوکو چھو امن ونٹر فرمویس ایمان چھن مکمل با قولی دیگر چھو مونن زند فرموس نبی رحمت عمر نمازا گسن زائی تمس انسان عملہ گسن زائی حجہ گسن زائی زکاة گسن زائی روزہ گسن زائی گیمز نے پانی زوکھوتا شتور محمد صلی اللہ علیہ وسلم کہوٹ لاغو اس پانی سپانس پھارو کہ ازمن دل پانی سپانس سونچا دون پانو تلے گئی سوری عبادت زائی قرن قصد دبن از کی پڑھ گو پانی زوکھوتا شتور محمد دون ون حس کورم قصد ون چون پنی زون کو ٹرٹ یا رسول اللہ فرمیس الان یا عمر ون چون ایمان مکمل ون چون ایمان مکمل قاضی ایاز رحمت اللہ علیہ وسلم نبی سن محبت کا چھوال دوٹ نبی آسن اسم مبارک بوز پت انگو جن سریخ کرن پت چشمن پر تھاون یہ گو محبت اچھن کہاں دلیل از رسول اللہ صل اللہ علیہ وسلم نبی صلی اللہ علیہ وسلم وارد بوزد پت دیڑی گننے چون تراؤن اشن محبت دلیل لور سے پیر از بیٹھا جمع کرک میں شٹوٹ محمد رسول اللہ اشن کہوٹ قاضی ایاز رحمت اللہ علیہ وسلم اسمنت محبت رسول کیا گو فرماون عالم محبت اتباع رسول اللہ نبی سن محبت کو فرما برداری اتباع حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نبی سن محبت کو اتباع رسول اللہ اوے فرمو رسول اللہ بخاری کے حوالے
من عاد سنتي فقد عادني يمس مين سنت وينتن لوك يمن تطلع چھٹن تپچو زیٹ چھنا ون جماعت حضرت يمن چھو تطلع چھٹن پچو زیٹ نگس پون نشی تطلع چھٹن نشی پچ زیٹ يجو تطلع چھٹ تھونو تے پٹھ زیٹ راونو حکم کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھاو زیٹ راون زیٹ راو نبی رحمتن اتاک شن کنے جائی اسلام اسندر کوشر تفسیر پڑ مولی یوسف صاحب کشمیری سو سوش لیکن پاسر چھو سو انسان یم داری تخت دریشت تخت واضح بوجو اسلام نے بوزن آشو دل تلی تاجا بوزن لکشن شرک ونس کھوزن لکشن بدت کرنس کھوزن تو یہ کیا حق ونس کھوزن ریش کٹ کرن وانچ پھاسیت پھاس کس پدینی کیلینی نماز انہیں جا چون سابت تاخ دیون یہ سابت الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تمام انبیاء کرام ہم سنت تلچن چھٹن دبن ہے تلچن کٹھ ہی بنا اس چھٹا ہم نے بخاری کی حدیث مبارک بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مرد اس گڑو بنی ازا اگر عمل اندر سمندر برابر آسمان و زمین برابر عمل آسے جن تم فاصل گچے ترہن جنت اس تل تزال اس یہاں جہنم سندر رب العالمین اس گڑو پر یہ زار اس تل تزال اس یہاں جہنم سندر ہاں ہاں بخاری ایک در کھول کے دیکھ لیجئے محضرت آئی حضرت اللہ میں پر ناول تر یہ سوری بند یہ چھے سوری ٹھک شکر چکھول صاف قرآن چکھول صاف قال اللہ وقال رسول اللہ سارنی مسلم چھو حال چلے بخاری خول سکت تری فکرے ریش کا چھوڑی چلے بخاری خول چکر لگی پتا گڑو گون یزار تھون یہ چھے زنی حض کو مگر اچھو الٹو گو مزمان اس آج مرد تھون زیوڑ ماس زنی چھے تھون چھوڑ آج مرد لاغن چوگ سوری پان کرن بان برکو ہیونا زن چھ لاغن حاف شو آج مرد دھون گھڑو تیلی ازار سن جوان سوری انکن بات مز مگر واری احتیم من گھڑو تیلی آسن پین زنن چاسن کٹھن تائن کٹھ شناسن لگی آج مرد لاغن موٹ پالو زن چھ لاغن تیلی پالو اندر انتان چھ بوز لیو یہ چونیت زمان کام یہ بھی تو کام رونی شتیلی اس پت پت پکن ویلی بنو ہر معامل سندر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چت مکے گارنٹی اشن کو اسے لڑوئی بلا اش کو اس گارنٹی سانی نماز چھو قبول گسن کرن قبول رب العالمین اش اس گارنٹی مچ سانی نماز سون پڑن سانی روز سون تلاو مغتیم سوہا یمن دنیا سندر دیس ربن گارنٹی تو سید کر قبول حضرت اللہ یمن نماز پر پت محمد رسول اللہ یمن امام اس بن افقائی دوگی محمد رسول اللہ تمن نمازن کیا چوانن تمن سجدن کیا چوانن تمن رکوان کیا چوانن یم امامت سندر آئی پرن محمد رسول اللہ یم ربن فرمو رضی اللہ عنہ و رضو عنہ یہیو جماعت چھ کائنات سندر سو یم دنیا سندر میلے گارنٹی تو گو رضی حضرت اللہ تتیسن اختلاف اللہ بگوس حنفی تو چگوک شافی بگوس حنبلی تو چگوک مالکی تتیسن یہ مسئلہی
تتوس إنما كان قول المؤمنين إذا دوه إلى الله ورسوله ليحكم بينهم أن يكونوا سمينا وعطانا استتس إطاعت والله تتوس لها بمباركس أتدارا تتوس پتر دون بان وہ معزز تھے زمانے میں ہاں وہ معزز تھے زمانے میں مسلمان ہو ساد مسلمان والله نسبر تفسير نوز تاكي يغوى زيد يغوى صحي يغوى حسن يو كيا كو تاكيوز نبي سن فرمان بس يوروز مسلمان آمنا وصد صحاب چپاقن گوریس پر سوار اتباه كيا اس والله اشوانن كنس مزد اگر چوک تلو پت کرو چوک دند سوئج باقی ہاں رٹو آتا ساندر یہ کس محسوس اشو طریقے رسول حچنوی محمد عربی صلی اللہ علیہ وسلم سبغت اللہ ومن احسن من اللہ سبغت حچنوی نبی رحمت چوٹ کھنک طریق تے چوٹ چھائی کھنک تیل ورچوی گرد شو لواسو چوٹ چگاری کرو فلک چھے آتس مزران آخ تغرس چاٹوس تیس ہن چاٹوس یہ سانس بھائی اقدام آسس مطر آئے داندو سر مزر کیا حشنے محمد یہ تاملے سے من لگتن لگتن معاملن اندر تے تابیدار بناو بڑی معاملے سمجھو انہیں زہر زہر سمجھو انہیں بڑی معاملے ممبر گئی توی بوزن میں دیکھے چوہ وری خطابت کرم پنچ وری ہم پنچ وری ہے زانند شنگلی پورا بیتوس میں دیکھو واری احتائیم یوڑی ون مجھ مجھے کنیسا بوٹیم زساب چھوئی کھلی ونی تی آخر چند باجی نماز بہت پت کنچے بیر مسلمان چمہوک آداب دچھل ونیس پاتا ہے کسی مسلمان ہے میں کہا جو ماں باس ونکر بیز منٹ سترہ منٹ اگر دیو تو بولنا اگر نہیں مگتا یہ مگر ہو وہ وقت نہیں آرہا مگر اس کا مسلمان یہ مولو شیطان وریہ نہیں ہوچ مسجد ہی آداب جمع دو اس کا مسلمان اس کا متابیدہ مسلمان راو گوڑیس پر چو سوار اکی جائے ووت ویت اندر چو مجھ پر کن بیاغ صحاب امنی مرا غردن اتفرد پد راو کہیں چل کنی جائے ہمیں سن بے صاحبن یارن حتی یار چی کہ حق دمائی گردنہ لیمرو کس پر دا اتنا چھنکی ہی دبنس آز چھنکی ہی آز چھنکی ہی جنکی مدین مگر اجنوز اکول اک در وقت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایسے سواری پر سوار بوسوس با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ لیت کلیس نشوار ایم کلیس لنڈا سید واتی کل اتن نمرو اتن کمرو پننگردن مبارک محمد رسول اللہ وانچو کل تو چھنمت وانچو دنیا اندر انتقال کرمت نبی رحمت کل چھنمت کیا دلت چکیائی نمرو دلت میں پہو یاد یہ تم چھ گردی مبارک نمرو مسلمی رحمتن میں کر اتباع میں تی نمرو گردن ونکن آدھو چھن کول مگر میں پہو یاد یہ تم چھ گردی مبارک نمرو مسلم محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سما سکتی ہے کیوں کر حب دنیا کی غوا دل میں بسا ہو جبکہ نقش حب محبوب خدا دل میں محمد کی محبت دین حق کی شرط اول ہے اسی میں ہو اگر خامی تو سب کچھ نہ مکمل ہے یہ لہت اندر خامی آس نماز کر لگی یہ لہت اندر خامی آس نبی سنس اعتبار سندر پتستن کوچہ تھی عمل سکت لگی پن نمازن پنس رشتس پنس وطنس پنس بہنس پن محفل اندر ینس پن مسجد اندر ینس کلام کرنس تجارتس اثر سے دمو نظر
یعنی تہ ڈانچہ سندر یس ڈانچہ زندگی خاطر کامیابی تہ کامرانی خاطر دیت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی تہ ڈانچہ سندر تابع دار بنو فرما بردار بنو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تلچہ اس کامیاب تہ کامران نجران کن دبو تو اینیو ایمان نبی رحمتن تلچہ تہن سوری ایمان صحیح اگر نبی مون ونی کے امس اتباع کرو نی کے امس پت پر پکن والی بنے ونی کے کوسا عمل تہ کریو یہ عمل چھ عاملت ناصیہ یلگن کنی تو تام یہ تام نس فرما بردار بنو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زندگی گئی واریہ ترہ وری چتجی وری پانچہ وری شیٹھ وری ستت شیت تام اتیاسن یہ واریہ کیم بزرگ وید میں من کا دوہ چس پرار یم دوست فرما بردار بنو یم دوست فرما بردار بنو ابو سید مولا رضی اللہ تعالی عنہ اس نماز پڑھ نماز اندر فرموس نبی رحمتن والسیور نفل نماز اس پڑھ أمي أس نماز لغمت فرمي زيوري أمي دو وين پڑھ بغر نماز بمغلا سرقز پڑھ فاتم در خدمت رسول الله صلى الله عليه وسلم نماز بمغلا پڑھ دعاو در خدمت رسول الله فرمي سبوز لا ميني آواز دبن بوزمز يارس تل كيا جا آخر دبن نماز اسم لغمت تو قروا آلو مي أس آخر قات پڑھ مس اكي اسم پڑھ نئي وقت بڑم جلدي اس آخر قات فرمي اس ابو سات رب سن قسما گو میں خدش پن جائے چا گو سن یتسی کال اس اندر نافرمان اندر لکھن میں ان حضرت یام چا سے نفل نماز چاہتیں یہ چا میون آلو بوزا چا سے نفل نماز چاہتیں چا سے فوراں ان میں انسی خدمت اس اندر امسا ترسنی چا نماز یہ چا میون آلو بوزا وہ یہ چا مزد وقف جو تک میون آلو بوزن پت چا تھوز نمازی جاری مے گو خرچ پنی جائے وہی گس نازل گسن رب گس فرماون یہ تو نا فرمان یا رسول اس جو پنی زندگی نظر اس کو جنا فرما اس کو سمجھو ان شاء اللہ تعالی گھر سوی کے زندگی ہن جم لمحات ونی چھ ہم لمحات نو قران مجید استاب محمد عربی استاب صلی اللہ علیہ وسلم تاج اس کرے دین و دنیا آباد رب کائنات رب العالمین کر سان بیمار شفا رب العالمین کر سوئن حمد غم دور واخر دعوانا ان الحمدللہ رب العالمین بارک اللہ لنا فی القران العظیم